أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 285 کی مشق کرتے ہیں. آمن الرسول بما انزل الیہ من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. الف کڑی زبر آمیم زبر ما آمن نون زبر را نر آمن را زبر را سین پیشوا سو آمن الرسول آم پیشلو آمن الرسول بازر بی میم زبر علما بمال پیشنون انزا زرزی انزی لام زبر لا انزل الف زری لام زبر یا لی الی حاضر ہی الی میم زیر را مر را زبر با رب من رب بازر بی من رب ہا کھڑی زر ہی من رب ہی واو زبر لام والمیم پیش حمزہ مو والمؤمن زر می والمؤمنون پیش وانو والمؤمنون ان زبرنا والمؤمنون کاف پیش لام کل لام دو پیش لن کلن الف کھڑی زبر آمیم زبر ما آمنون زبرنا آمن باز لام باللام کھڑی زبر لا باللہ حاضر ہی باللہ کلن آمن باللہ واو زبر و میم زبر ما و لام کھڑی زبر لا و ملا حمزہ زر ای و ملائکہ زبر کا و ملائکتا زر تی و ملائکتی ہا کھڑی زر ہی و ملائکتی واو زبر و کا پیش کو و کوتا پیش تو و کتبا زر بی و کتبی ہا کھڑی زر ہی و کتبی واو زبر و را پیش رو و روسین پیش سو و رسول آم زلی و رسولی ہا کھڑی زر ہی و رسولی لام زبر الف لا نون پیش نو لا نو فا زبر را فر لا نو فر را زری لا نو فر قا پیش کو لا نو فر با زبر یا بین نون زبر نا بین الف زبر ہا زبر ہا احد دال زر میم دیم احدم میم زیر را مر را پشرو احدم مر رو سین پشرو لام زر لی رسولی ہا کھڑی زر ہی مر رسولی واو زبر وا قاب زبر الف قا وقا لام پیشوا لوقا وقالو سین زبر سا میم زیر عین مع سمع نون زبر الف نا سمعنا واو زبر و الف زبر آ و طا زبر عین طا و عطا نون زبر الف نا و عطعنا غین پیش فا غفرا زبر الف را غفران نون زبر نا غفرانا
काफ ज़बर का गुफरान करा ज़बर बा रब्बा नून ज़बर अलिमना रब्बना वाव ज़बर व अलिफ ज़ेर ई व लाम ज़बर या लै व इलै काफ ज़बर लाम कल व इलै कल मीम ज़बर मा स्वाद ज़ेर यासी मस्वीरा तो रा पेशरू मस्वीरु व इलै कल मस्वीर آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. आए हम इस आयत की तिलावत करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصيर. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।